السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. قل أندعو من دون الله ما لا ينفعنا ولا يضرنا ونرد على أعقابنا بعد إذ هدانا الله كالذي استهوته الشياطين في الأرض حيران له أصحاب يدعونه إلى الهدى ائتنا قل إن هدى الله هو الهدى قل إن هدى الله هو الهدى وأمرنا لنسلم لله وأمرنا لنسلم لرب العالمين وأمرنا لنسلم لرب العالمين وأن أقيموا الصلاة واتقوه وهو الذي إليه تحشرون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم ءِ مزار بیمیں بچاں، شاہی تب و شہبانکیں مات و گہاراں۔ ما و شما گوستگیں آیاتانی تہا دیست کہ مردم وترا چہ دو رمبا دور بداری۔ یعنی آیانی تہا وتا اے پیم شمودار و ہور و تور مکن کہ بزاں ہچ پیمیں ہبرے و گپے و پرواہے نیست۔ یکے ہمایانی کہ شمئے دین ءِ توہین و بے احترامی ءَ کننت و دومی ہما کس کہ آیانی وتی جند پر آیاں یک تواضع و مذاق۔ چہ اشاں وتا دور بداریں۔ پدا شرک و مشرک و شرکی عمل و عقیدہ یانی بابتا یک مثالے چم پچ کنوکیں، یک مثالے کہ دل و دماغاں آگاہ کنت۔ اکثر و گیشتر ما اے چیزا گندیں و زانیں کہ مردم گوں کسیا ہمراہ بی پہ یک فائدہ یے خاطرا۔ مردم چہ یکیا ترسی پہ یک نقصانی ءِ سبب۔ نوں آ کسانا کہ بید اللہ ءِ ذاتا کسے معبود کنت و اوشتارینی، گڑا آ کس کہ روت اشانی کرا و اشانا یک سجدہ ای کنت، اشانی سرا یک نذری و نیازی و قولے کنت، گڑا آیا آرا چہ اے کارا فائدہ ای رسی دنیا ءِ تہا؟ گندیت ہو کہ من اے کار کو، منا اے نفع رسیت۔ یا آرا ہنچیں توانے ہست کہ اگر من آئی کرا مرواں، من آئی کرا وتر جہل مجناں، من آئی گورا مبران و چیزے ایر مکنان و ندر و حیرات مکناں، منا نقص داں۔ اے پیمیں چیزے ہست، کسی تہا ہست؟ من فرمان کن، قل أندعو من دون الله۔ چی خیال ہے شمئے؟ چی گوشے شما؟ چی زاناں ما توار بکنیں اللہ ابید؟ ما توار بکنیں بغیر اللہ، ابید چہ اللہ ذاتا، ما لا ينفعنا ولا يضرنا۔ ہما کسانا کہ نہ آیانا مئے توار برجنگ پہ ما فائدہ کاری و نہ آیانی یلہ دیگ پہ ما نقصان کاری۔ او فلانی و او لات و او عزا و اے دگر و آ دگر یا ہمایانی ہم پیمیں ہر کہ نامش بی گوئے۔ اے لفظ یا اے فقط اللہ ہے۔ یا اللہ، یا رحمان، یا رحیم، یا کریم۔ بغیر اللہ پہ دگہ کسی نہ، یا محمد انا، چک برسی پہ دگہ کسی۔ اے خبر شر بزانے کہ بنی نوع انسان تہا اگر یکے را شرف و عزت حاصل ہیں، آئی گڑا مستریں قد و حیثیت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے، و چہ آئی و رند ہما کس انت کہ گو ہمائی ناما نام گپت۔ یا علی، یا حسن، یا حسین، یا فاطمہ، یا غوث، یا قلندر، اے تمام شرک۔ اے تمام ہما کسان کہ اشانا یا علی و یا حسین و یا حسن و یا قلندر و یا غوث گوشگا ترا فائدہ ہی نہ رسی و نہ گوشگا ترا نقصے ہم نہ رسی۔ ونرد على أعقابنا بعد إذ هدانا الله۔ گوشی معنی اشی کہ ما پدا پہ وتی پشتکائی برتریں یا برترینگ ببیں۔ چہ اشی و رند کہ مارا اللہ ہدایت داتا کہ یکیں اللہ جندن و بس، جہان جل و جہان دار و جہان پہازوک و گور ہیر کنوک و داروک و بروک و ختم کنوک و آباد کنوک، ایوک اللہ ہیں، وت ایوک۔ ہچبہ کسی گوں آئی ہمراہ نہ بوتہ۔ ہچبہ ہچ کس گوں آئی ہمراہ بوت نہ کن۔ ہچبہ آرا ہچ کسی حاجت پیش نئے۔ اگر ما اے کارا بکنیں کہ مارا چہ شرک و کفراں اللہ ہدایت داتا و در کرتا، گڑا مئے مثال چو آ مردمے وڑا بی کہ استهوته الشياطين في الأرض۔ گڑا مئے مثال مانند ہما کسے پیما بی کہ آرا زمین سرا جن و شیطاناں سربتگ کرتا، سرگردان کرتا۔ جنانی یک قسم مخلوقے ہے کہ انوشاں غول، عربی اوشنتے غول۔ او مئے علاقہ و مئے بلوچی نام تی اگول۔ من زاناں، ہر یک علاقہ یا یک نامی نام بند ہیں۔ ایشانی کار ہمشیں کہ مردمان رد دیں، ریپینا یک۔ تی راہ انگو روگا ہیں، ترا چہ آ راہ دیگہ راہ سوج دیں۔ تی ہمراہ بنت، حیوان تئی تراس دے۔ انچو ای گو پریشانی کن۔ بلے آنی مستریں کار ہمشی کہ مردم راہ گار کنائینگ۔ اللہ فرمان کن۔ گڑا مئے مثال چو ہما اگول کلاگ گپتگیں مردم پیما بی کہ حیران انت۔ حیران۔ نوں انچیں جاہے اوشتاتا ہچ نزان کہ منی راہ کجام گورت۔ و دومی گورا له أصحاب يدعونه إلى الهدى ائتنا۔ آرا دگہ لہتے ہمراہ تواری کنگا، اڑے بیا گوما، بیا مئے کرا، بلے آ کرا اگول ہم آرا توار کنگا کہ نرو ایک تر کشاں۔ فرمان کہ اگر کسی کہ چہ توحیدی عقیدہ یا درے تو شرک و کفر گورا برو، آئی مثال ہمیں پہ کہ حقیقت، طبیعت، فطرت، اللہ قاصد و پیغمبر، اللہ کلام آرا توار کنگا ہیں کہ بیا انگو، تی راہ انگو رے۔ بلے شیطان آرا توار کنگا ہیں، اگول آرا توار کنگا ہیں کہ انگو نہ روے۔ بلے تو آیانا بگوش کہ ان هدى الله هو الهدى۔ حقیقت اش انت کہ راہ راستین و ہدایت و نجات ہما راہ انت کہ آ اللہ راہ انت۔ و اللہ راہ، اللہ کلام، اللہ رسول کلام۔ اللہ کلام تہا ہیں اللہ راہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان و عملانی تہا ہیں اللہ راہ۔ دگہ جاہے آرا کہ تو شوہاز کنے، گڑا تی معنی اش کہ ہما اگول جتگیں مردم پیمائے۔ وأمرنا لنسلم لرب العالمين۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را حکم کہ چو بگوش و بگوش کہ مارا حکم دیگ بوتا، أمرنا، مارا حکم دیگ بوتا۔ کہ حکم داتا؟ اللہ، ہما ذاتا کہ ما ہمائی مخلوق، ہما ذاتا کہ اے تمام جہان و کائناتی جوڑ کرتا و ما ہمائی وازمندگ و اوستی وتی زند ہر چیز تہا۔ ہمائی مارا حکم داتا کہ ما وتا سپرد بکنیں کل جہان پہازوکیں۔ وتا ہمائی فرمانبر بکنیں، وتا ہمائی دستا بکنیں۔ ہرچی تو گوشے یا اللہ، سر و چماں۔ دیگہ مارا کسی نہ بیت و نہ ببیت، خدا کافی۔ و مارا حکم کنگ بوتا کہ ان اقیموا الصلاة واتقوه، مارا اے حکم کنگ بوتا کہ دو کارا ہچبر یلہ نہ دے، دو کارا ہچبر یلہ نہ دے۔ اقیموا الصلاة، یکی نماز و دومی تقوی، واتقوه و الیہ تحشرون، شما تمام ہمائی گورا نزارگ بیت، مچ کنگ بیت، جمع کنگ بیت، برگ بیت ہمودا، و ہمائی جاہ کہ، ہما جاہ کہ قیامت و قیامت میدان و قیامت و حشر و نشر جاہ انت، ہمودا اللہ رب العزت دربار انت و ہمودا کلیں شما انسان، ہما کہ بت عبادت کنیت، ہما کہ یکیں اللہ عبادت کنیت، ہما کہ بت پرستی رواج دیت و ہما کہ بتانی دیما اوشتیت و ہما کہ اللہ بندیانا چہ شرک و کفر و ظلما نجات دیت و ہما کہ اللہ بندیانی سر ظلم کنیت و آن کفر ورا پزور بریت، الیہ تحشرون، تمامینانی حشر جاہ، نزایگ جاہ اللہ دربار انت۔ گڑا چہ ہما روچے آیگا وتی تیاری ء بکنے۔ پترس ء چہ آ روچے ہول و تباہی کہ آ پیداک واسطے کیتیں آ روچ۔ سوال اشی کہ تو چہ ادا پہ وتا چی زورے و روے؟ گوں ہمے دانکا مرچی دیوانے وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات و اے دمان و دانک مشمے آخرت توشگ بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.